اے کوئک اینڈ ایزی ریسیپی ہے، کریمی چکن پاسٹا۔ چہرہ باہر کھڑیاں وا۔ اور بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے آں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family. اج نے ولاگ نا کرنے آغاز۔ اساں نا ولاگ اج ایک سپیشل ولاگ ہوسی، کیونکہ اج میں تساں کی ایک نئی چیز دساں۔ ماڑے اتھے رہنے آں ٹائم ہوئی گیا 1 سال سو اپر، تے یوٹیوب نے ہونے آں میں پوری کوشش کیتی تساں کی میں پاکستان لائف سٹائل، کشمیر لائف سٹائل میں تساں کی نیو سو نیو چیز دساں۔ تے اج میں بھی تیار ہاں، تے اج اساں تساں کی دساں کشمیری ولیج سکول۔ اساں تساں کی، اساں نا جڑا برٹش سکول ہے اتھا اپر، عتیق بھی اتھا پڑھنے نے، باقی فیملی ممبرز بھی اتھا پڑھنے نے، اور ذیشان، احسن اور حارث بھی اس سکول وچ پڑھنے۔ تے اج اساں جلساں سکول، تساں کی سکول نا ٹور کراساں، وزٹ کراساں۔ تے اج نے ولاگ وچ انشاءاللہ تساں کی دساں کہ کشمیر نے ولیج سکول کس طریقے نے ہونے۔ اساں نے گھر سو تھوڑا جہا اپر اچھو تے اے راستہ اساں کی استعمال کرنا پینا سکول جانے واسطے۔ ادھر کنک بھی لگی ہوئی، پر کنک اتنی اچھی کونی، نکی نکی ہے، پتلی ہے کافی۔ اج موسم بھی ماشاءاللہ انتہائی خوبصورت آ، دھپ نکتی بھی تیز۔ آئی گیا اساں بالکل سکول دے نزدیک، بس اس پاتھ کی فالو کرساں تے او نیچے بن، نیچے بن تساں کی سکول نی بیک وال نظر اچھنی ہوسی۔ نال ہی تساں کی میں دسنی جلاں، جیڑی اساں دربار نا پاس کرنے، نکی آلی دربار، او اتھوں دسنی اس جگہ پر۔ اے آ جی سکول نی لک باہروں۔ سکول نے دو کمرے تے اے آ برانڈا۔ تساں کی اندر جلی کلاس روم ہی دسنے آں۔ کلاس روم کچھ اس طریقے نے، کیونکہ موسم تھوڑا ٹھیک آ، باہر بہی تے پڑھنے پے۔ ادھر ایک بلیک بورڈ لگا ہوا اور اس سائیڈ پر نمبر، ٹائم ٹیبل وغیرہ۔ زیادہ طور باہر ہی پڑھنے ہونے۔ چہرہ باہر کھڑیاں وا اور باہر ہی سٹڈی کرنے پے۔ اس سائیڈ پر واش روماں بھی بنتیاں وا، درخت وغیرہ لگے ہوئے اور اس سائیڈ پر ایک واٹر کولر بھی موجود ہے، جس نے وچ بچے پانی بھی پی سکنے۔ اور ٹیڈی وال بھی بنتی وی اور نیو گیٹس بھی لوائے سے۔ سکول نی لک تھوڑی بہتر ہوئی گئی، کیونکہ جیڑے سارے بڑے بھائی نی، بھائی لطیف، انہاں وال شال ٹیڈی شیڈی چڑھائی سی، گیٹ بھی انہاں لوایا سا، تاکہ سکول نی تھوڑی سیکیورٹی ہوئی جائے، پروٹیکشن ہوئی جائے، اور نال جیڑے مال مویشی چارنے ہونے، او سکول وچ آئی نہیں سکنے۔ ہور سامان بھی پیا وا، فرش بیڑا پکا کرنے واسطے۔ باقی تکی سکنے ہو، ساڑے بھائی لطیف اے وال چڑھائی سی، تے تساں کی گیٹ بھی دساں۔ پورے سکول نے چار چفیریاں ساڑے بھائی نے وال چڑھائی سی بلاکس نی۔ ماشاءاللہ جی، ادھر کچھ پلانٹس وغیرہ بھی لگے ہوئے، ادھر ست برکے نا بوٹا، اور اس سائیڈ پر ایک سٹیل نا، میٹل نا گیٹ لگا ہوا، ساڑے بھائی لوایا سا، بھائی لطیف۔ سکول آئے سا اساں حارث نے سپیشل پوچھنے واسطے کہ حارث سکول وچ گڈ بننا یا ناٹی بننا۔ معلومات میں کنی جلیاں۔ پڑھائی ٹھیک جانی؟ بھائی شرنا کرنا۔ ماشاءاللہ حارث کتنا کیوٹ لگنا اپنی یونیفارم وچ۔ چلو، ہن اساں جلے آں۔ سلام کنو۔ سلام کنا۔ ہن اساں جلے آں تے ملنے آں گھر چھٹی نے ٹائم، ٹھیک ہے؟ چنگا پڑھیا، گڈ بنیا، ٹھیک ہے؟ اللہ حافظ۔ سکول سو اساں مڑی آئے آں تے میں تساں نال کچھ برٹش سکول نے شاٹ وی شیئر کیتے۔ عتیق کول آئی تھنک ڈرون شاٹ نی فوٹیج وی ہوسن، تے جس لے او گھر واپس آئے انہاں کول میں پچھساں، اگر او شاٹ ہے تے انشاءاللہ اس ویڈیو وچ ایڈ کری چھوڑساں۔ تے فر تساں کی پورا اوور ویو ہوئی جاسی برٹش سکول نا۔ تے ہن شام نا ٹائم ہوئی گیا، تے اج ساڑے گھر ساڑے بڑے سسٹر ایسن رات اپر رہنے واسطے۔ تے اساں سوچیا کیوں نہ کچھ سپیشل ڈش ہوئی جائے انہاں نے اچھنے نی خوشی وچ۔ تے اج اساں بناساں گھر نا دیسی مرغا، او سسٹر ہوری بناسن، تے میں سوچیا اس نے کنٹراسٹ وچ کیوں نہ ایک انگلش ڈش بناں۔ اج میں بناساں کریمی چکن پاسٹا۔ تساں کول موجود سا گھر کچھ انگریڈینٹس، میں سوچیا کچھ اپنے انداز وچ میں تساں کی کریمی چکن پاسٹا نی ریسیپی شیئر کراں۔ اے کوئک اینڈ ایزی ریسیپی ہے، تے اس نے انگریڈینٹس ہونے او عام گھر وچ ہونے۔ تے انشاءاللہ ہن اساں شروع کرنے۔ ادھر میں انگریڈینٹس ریڈی کری رکھے ہوئے، تکی سکنے ہو۔ ادھر آ گھیو، آل پرس کریم، ادھر میں شملہ مرچ چھوٹے پیس وچ کٹی رکھے ہوئے، پیاز، چکن بون لیس اور مسالے۔ مسالے وچ دراصل مرچاں، بلیک پیپر، گارلک اینڈ جنجر پاؤڈر اور اس سائیڈ پر پاسٹا۔ گھیو اساں بائی چھوڑیا، اگ بھی لگی گئی، کڑاہی بھی اساں رکھی چھوڑیا۔ تے ساڑا فرسٹ سٹیپ اے آ، بون لیس چکن میں کرساں آئل وچ فرائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بون لیس چکن اساں کڑاہی وچ شامل کری چھوڑی۔ دسی سکو۔ بون لیس کی اساں کک کرنا، تے اس نا کلر چینج ہوئی گیا، وائٹ ہوئی گیا۔ ہن اساں اس نال مکس کرساں، نال اس کی اساں مزید کک کرساں 10 منٹس واسطے۔ اس نی پھر بوٹی اس وچ پکی جاسی۔ چکن پاسٹا ایک بہت ہی آسان ترین ریسیپی ہے۔ اے تساں رمضان وچ بھی بنائی سکنے ہو، ویسے بھی بنائی سکنے ہو، اپنے بچے کی پیک لنچ واسطے بھی دئی سکنے ہو۔ اور مزے نی گل اے ہے کہ انگریڈینٹس ہمیشہ گھر وچ ہونے۔ ایک سیپریٹ میں کریمی چکن ریسیپی نی ویڈیو میں بناساں، جس نے وچ میں تساں کی ہوم میڈ وائٹ سوس بھی دساں۔ خیر، اج اساں نے کول مائدہ کونی سا، تے میں ایک کوئک اینڈ ایزی سمپل کریمی چکن ریسیپی ٹیوٹوریل نال شیئر کرنے پئی آں، جس نے وچ میں استعمال کرساں سنگل کریم۔ ہن میں شامل کرساں مسالے، بلیک پیپر، ریڈ چلی فلیکس، گارلک اینڈ جنجر پاؤڈر۔ اور بھنساں چکن نال۔ ہن میں وچ شامل کرساں پیاز۔ اور شملہ مرچ۔ چکن سارا کک ہوئی گیا، ٹینڈر بوٹی ہوئی گیا، چکن ٹینڈر ہوئی گیا سارا۔ تو ہن میں شامل کرساں سبزیاں تے انہاں کی تھوڑا فرائی کرساں تاکہ اے تھوڑے نرم ہوئی جان۔ انہاں کی اساں فل کک نہیں کرنا۔ تکی سکنے ہو، اس میں کچھ اس طریقے نی لک ہونی چاہیے۔ تساں نی اپنی چوائس ہے کہ تساں کیڑے ویجیٹیبل استعمال کرو اس ڈش وچ، یا تساں کیڑا گوشت استعمال کرو۔ اساں نے گھر وچ چکن شوق نال اساں کھانے آں، اور ساڑے گھر وچ جو کچھ جیڑی سبزی آن ہینڈ سی، او سی پیاز اور شملہ مرچ، کیونکہ میں اے اچانک ایک ڈش سوچا سی کہ میں بناساں، کیونکہ کافی ایزی ڈش ہے۔ تے نال مکی اے سبزیاں پسند وی ہیں۔ اس مارے میں پیاز تے شملہ مرچ استعمال کرنی پئی آں۔ تے ہن انہاں کی میں کرساں تھوڑا فرائی۔ ادھر سبزیاں فرائی ہوئی گیاں، تے ہن میں ایڈ کرساں کریم۔ ادھر میں گیسا پر پانی بوائل کرنے واسطے چھوڑی گئی سی، تے ہن میں کرساں پاسٹا بوائل۔ اساں اے والا پاسٹا استعمال کرساں، میکرونی والا۔ بسم اللہ۔ پاسٹا بھی بوائل ہوئی گیا، تے اساں ہن کری چھوڑیا مکس، تے ہن اساں کرساں سرو۔ لو جی، پاسٹا اساں سرو کری چھوڑیا۔ اس دی لک تساں چیک کری سکنے ہو۔ ماشاءاللہ، بہت ہی زبردست، بہترین بنتا اور کوئک اینڈ ایزی ریسیپی ہے۔ ہن گھٹ ٹائم وچ بنتا۔ اے سی ساڑی اج نی ویڈیو، امید کرنی ہے کہ تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تے ماڑی ریسیپی پسند آئی تے پھر میکی لازمی فیڈ بیک دے، تے ویڈیو کی لائک شیئر ضرور کرے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ای کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت والی زندگی دین، تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔